ئامېرىكا SAC تېلېۋىزىيە تورىنىڭ رىياسەتچىسى پېتېر بورنس 23-دېكابىر ۋاشىنگتون كۆزەتچىسى گېزىتىدە ماقالە ئېلان قىلىپ، ئامېرىكا ئۇيغۇرلارنىڭ خورلىنىشىنى ئۇنتۇپ قالماسلىقى كېرەكلىكىنى تەكىتلىگەن. پېتېر بورنس ئامېرىكا خىتايدىكى ئۇيغۇرلارنىڭ خورلىنىشىنى ئۇنتۇپ قالماسلىقى كېرەك ماۋزۇلۇق ماقالىسىدە، ئاتالمىش شىنجاڭدىكى ئۇيغۇرلارنىڭ يىللاردىن بۇيان قورقۇنچلۇق ئىرقىي قىرغىنچىلىق خاراكتېرلىك خىتايلاشتۇرۇش ھەرىكىتىنىڭ نىشانى بولۇپ كەلگەنلىكىنى بىلدۈرگەن. ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىنىشىنىمۇ تىلغا ئېلىپ ئۆتكەن بورنس، ئامېرىكا ئۈچۈن ئېيتقاندا، بۇ ئىنسانپەرۋەرلىك كىرىزىسقا قانداق تاقابىل تۇرۇش كېرەك، دېگەن بىر مەسىلە ئىكەنلىكىنى بىلدۈرگەن. ئامېرىكىنىڭ ئېكسپورت كونتروللۇقى ۋە ساھەسىدىكى چەكلىمىسى تۈپەيلىدىن، 2022-يىلى خىتاينىڭ ئۆزەك ئىمپورت ۋە ئېكسپورتى تۆۋەنلىگەن. تاموژنا باش ئىدارىسىنىڭ سانلىق مەلۇماتلىرىغا قارىغاندا، بۇلتۇر 1-ئايدىن 10-ئايغىچە 528 مىليارد 900 مىليون دانە توپلاشتۇرۇلغان توك يولى ئىمپورت قىلىنغان بولۇپ، بۇ يىل ئوخشاش مەزگىلدە ئىمپورت مىقدارى 458 مىليارد دانىگە چۈشكەن. يەنە بىر تەرەپتىن، ئېكسپورت بۇلتۇرقى 258 مىليارد 200 مىليون دانىدىن 230 مىليارد 400 مىليون دانىگە چۈشۈپ قالغان. تەيۋەن دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى دۈشەنبە كۈنى ئەتىگەنگىچە ئارال ئەتراپىدا 71 دانە ھەربىي ئايروپىلاننى ۋە يەتتە ئۇرۇش پاراخوتىنىڭ كۆرۈلگەنلىكىنى خەۋەر قىلدى. بۇنىڭ خىتاينىڭ تەيۋەن ھاۋا بوشلۇقىغا بۈگۈنگە قەدەر ئەڭ كۆپ كۆلەملىك بېسىپ كىرىش ئىكەنلىكىنى بىلدۈرۈلدى. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ ھەرىكەتنىڭ خىتاي ئارمىيەسىنىڭ تۈنۈگۈن تەيۋەن بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى كۈنسېرى كۈچىيىۋاتقان مەخپىي يېقىنلىشىشقا قارشى ئارال ئەتراپىدا ھەربىي مانېۋىر ئېلىپ بېرىۋاتقانلىقىنى خەۋەر قىلغاندىن كېيىن يۈز بەرگەنلىكى دىققەتنى تارتتى. خىتاي 8-يانۋاردىن باشلاپ بۇ دۆلەتكە كىرگەن كىشىلەرنىڭ كارانتىن قىلىنىشىنىڭ ھاجىتى يوقلۇقىنى ئېلان قىلدى. يۇقۇمنىڭ بېشىدا چەت ئەلدىن كەلگەنلىكى ئۈچۈن 3 ھەپتە دەپ بەلگىلەنگەن كارانتىن تەلىپى يېقىندا 5 كۈنگە قىسقارتىلغان ئىدى. تەھلىلچىلەر خىتاينىڭ كوۋىد سىياسىتىدىكى بۇرۇلۇش رەئىس شى جىنپىڭنى قىيىن ئەھۋالغا چۈشۈرۈپ قويدى، دەپ قارىدى. كورېيە دائىرىلىرى شىمالىي كورېيەنىڭ بەش ئۇچقۇچىسىز ئايروپىلانىنىڭ ھاۋا بوشلۇقىغا بېسىپ كىرگەنلىكىنى ۋە ئۇلاردىن بىرىنىڭ پايتەخت سېئۇلغا قاراپ ئۇچقانلىقىنى ئېلان قىلدى. دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ باياناتىدا، بەش ئۇچقۇچىسىز ئايروپىلاندىن بىرىنىڭ سېئۇلنىڭ شىمالىغا ئۇچقاندىن كېيىن ھاۋا بوشلۇقىدىن ئايرىلغانلىقى كۆرسىتىلدى.